زرزر زينا بمنستر قدات وطاي أتو عثمان صالح زمرح لوخ إرترا عامة سبع أو مسألة فلي أتوكرو أب مسألة دك أنستيو أب تحت زبل تيما أب كيغالي رواندا أب استخايدة من بالعسران شوعاتن قوباء حبرة أفريقيا تساتيفون أتي كاب 10 سلستك 7 حمشة حملة استخايدة أخيبا فتسأم بيت مخر حبرة أفريقيا صبصاب نايتا قديمو كاب 10 7 حملة بدرجة أمسادرات استخايدة أخيبا كوميتي قومتي وكلتي رئيون أب ندفي باجت كل تشان 10 شوعاتن نايت حبرة مايت وناتليون لوخ إرترا أب تأخيبا أب تلعلو قديات مرقات إرترا زنطبارغ مدرتات كسمعن كله مس وكلتي هاجراتن ودباتن ركبات بمكياد كل تأوز مدناتاتن متحجازن محيال زتيوم بايتو مرحة هاجرات حبرة أفريقيا لو من صباحن كجابايو أزاز ما كل سلطنة هاجراوي أقل جلوت كولونيل دبساي جدًا تساتفتي شاوعي هاجراوي فيستيفال من إسيات سمينارا كايدوم سوا من إسيات كل مديون حتم نمو خبرخ كمون بهاجراوي كبرتات أكلاو بقعات ديسيبلين ناي سرح بهالي تتعارنت نفس متأمانن حدنت نخصكسو التململ مأكل مهانات تقصى كولونيل دبساي كموتيت نايزي بسواز حلف من إسي أبهاجراو مربات لمعتن مغتن بلعت وفاينتي ساتف كمزولو جليسوم نمسرح هنصد مدبر سوا كالفلماك ساب حجي بمدرخو بزرزر زبره كولونيل دبساي ابزوان زين تمهارو مچو زخون ابايتي كساب هوسبيتال زرغا حكمناوي اغلغلوت ماين الكتريسيتن كمون تطوح صرغان معرفو نفرتن تواددلا زمناويت مدينه كوينا خمزلا رديوم ابز حلف 22 عامتات سوالع لفرق مليون منسيات باكادامن مويان اسلتينا نفسرح كم زوافرت بمحبار دما دقنسيو كمتي اب ممصاناصنت اب مخبار الاولانتون مع رحواتن كم تساتفان بمسواتن هاجر كم زو حسن ابريهم سوا وحس هاجرن مدبر هنصت منسياتن يازبله مختل ازازي ماكل سلطنه هاجراوي اغلغلوت ليتنال كولونيل تمسገን ሳሙኤል ድማ ነዝብል ጫዚዝ ተገንዘቡ አወጻይ ዝነብሩ ወለዲ ደቆም ናብ ሳዋ መጽኦም هاجراوي قبوم نخفتهم كم زتبابع بمبراه أب متأي بزل علم بستودبن ملكع كدفالو الزخاخيرهم أب شاوعي هاجراو فيستيفال قريب زلو ناي مهزون سنعان سرحات قدوس ناي توادادارنتن بلوصنتن منفس زسرص مخانو تغليصوم أرسيما أسمرهم مستوم فرياتهم قريبهم زلو منسيات زكادو قال محتت بملكع تصبصب الداليات الله أب هاجراو مدبات لعل أبركتوس جبرون كمون مهاسن سنعت المنسيات كابيد بريزيدنت شلمات تقبل ميم إذا شلمات زي كينون تشلمتون نتمافز عود زيزنت في منسياتون سرحتهم نهور صفول لعد الرخيص زلوا أب شابعي هاجراو فيستيفال منسيات قريبهم زلوا زتفلاليو ناي مهزون سن عن سرحات أم منسيات ناي توردارنت فتراونتن مهازنت المنفذ زدرغ مهانو تجليتهم وتم أغرت نيرنا أبذهب وحبريتا كم زعينتها قد أميتات نزلهم كإلساتنا فريناتن زمع بلولون عقل عقمتاتهم زلليلون بايتا زتاتح مخانو تقايسهم حيزم مقاربهم زلو سرحات تكنولوجيكاوي إلكترونيكاوي نحرشا مسارحتاتن كالإن زتقال لخوينو أب حبرة سب نزقات متقمات زقاللن كالا حدش مهزاون سرحات مخانو أرديهم زي فاير اكستنشر يدشكب إذا فاير اكستنشر 4 سنسر على لكع خمزيا هذا بزوجن 4 يسايد على إذا أنت عندك بربعتي وجه حاوي هويكا هالتا فليمينا نقوله النهارده رغيبو نفط بوتا يقرب مو شو عمس قربه لذي أصل سيتي موتور تبرين يازغول تجبر لنا والعمو زي عم تطويت زي جمت تأثيرات تطويع لذي أتصحبه زي عم تأثيرات كغاز وطي زي ليكيفايد كربون دايوكسيد اسمه وطخة نتحاول نطفو لنا عند الجورة ما هذي كم نريد لنا نيشي هذا إكسين شراكة هذي كاوز عب حاول النهارده عمتيها خمسة عبيد ولا ديزاستر النهارده عقاتي مولا بتجزاها نزيات تطفات غالية عقماس قبزيات ودا تطفيها مسطف أوتوها نفتي وانا نجزي وادلو ويزتك أمل لازلو وانا ناو ملقت بموبايل مسج صدلو مالك فيستيفال منسيات فرياتهم نفس بيك أربل الحاجوس كان سمع مزجلات استمارتي مسكمهم مهاستن سنعتنا بحدث رهيب مغنيهم نيتوا دارنت منفس كم زفتر لهم كينوز لما حد تمكرون نخلواوطن زي فلت ونخفط طلعوا الترا خمس اللوا ابريهم اذا نري ازلنا اذا نايكم ماشينن ازي ادما بما حيله تطحن طعانيت يحيز قريبه زلهو اذا نايكم ماشين تفلالي قممات كابچو جميركا بربره شرو طحني بون جيشو بقول خي ترفخن سرحلا نخيرنا ازيتات كله خنبل كلنا خطلهم مسرح كهل يخيلوا ابز وشت ازي منفيتاتو اذا خمزه ابز نري ادلنا ازي دخم منفيتي
ካብዚ ድፈረየ ድማ ኣሎ እዚ ድፍደኸመ መንፊት ንበዓል ሕልበት ክንጥቀም ከለና ካብዚ ድፈረየ ድማ ሽሮን በርበረን ንጥቀም ካብኡ ድፈረየ ድማ ንበዓል ጥሕንን ጌሾን ክንጥቀመሉ ንኽእል ማለት ኢና ናይዚኣ ብልጫ እንታይ ዳርኢና እዚኣ ናይ ገዛ ኮይና ውሑድ ኣብ ንጥሕነሉ ግዜ ኣይባኽነናን እዚኣ ኣብዚ ንሪኣ ዘለና ብፀዓት ማይ ብደይ ኤሌክትሪክ ብደይ ናፍታ ትሰርሕ ጠሓኒት ኮይና ከምዚ ኣብዚ ንሪኦ ዘለና ተርባይን ዝበሃል ኣሎ እዚ ተርባይን እዚ ነዚ ኣብዚ ደሎ መዲድ 35 ኪሎ ዝኸውን መዲድ ኣለና ንዒታት ነዙሮ ኣለና በዚ ቀዳዲ እዚ ከመን ክሪኦ ንኽእል ኢና ነቲ መዲድ እቲ ዙረት እዚ ነቲ እኽሊ እንታይ ገብሮ ፍሪክሽን ተጠቒሙ ከም ልጥሐ ንገብሮ ማለት እዩ እቶም ኣቕረብታ መወዳእታ ሒዞሞ ዘለዉ ፍርያት ኣብ ባይታ መዓላ ንኽውዕል ደገፍ ወለዶምን ኩሎም ዝምልከቶም ኣካላትን ከይፍለዮም ተላብዮም መንእሰይ ኣድማዕ ዝኸውን ዘለዎ ዝምባለታትን ባህግታትን ብዝግባእ ኣለልዩ ፍልጠቱ ብቐጻሊ ምርምርን ስራሕን ዘዕብዩ እዞም መንእሰያት እዚኣቶም ባህግታቶም ክውን ገይሮም ኣለዉ ግን ከዓ ተበጊሶም እምበር ገና ከም ዘይዛዘሙ ስለ ዝግንዘቡ ስራሕቶም ንምውፃጥ ገና ሓያል ስራሕ ከም ዘድልዮም ይግንዘቡ እዮም እዚ ተበጊሶምሉ ዘለዉ ሸቶ ኣብ ባይታ ብግብርን ንኽተግብር ድማ ሓገዝ ናይ ኩሉ ኣካል ክፍለዮም ኣይግባእን መንእሰይ መሪሕ መቐይሮ ኣርሴማ ኣስመሮም ካብ ታዋ ተሳተፍቲ ሻውዓይ ሃገራዊ ፌስቲቫል መንእስያትን ኣባላት 29 ዙርያ ሃገራዊ ኣገልግሎትን ብዝትካእ ደም ዘይትትካእ ህይወት ንምድሓን ብወለንትኦም ደም ለጊሶም እዚ ምስ ኣባረንቱ ዝርከብ ባንክ ደም ብምውሃድ ኣብ ሰዋ ዝተኻየደ ልግሲ ደም ቀረብ ደም ብምውሓስ ብሓደጋ ይኹን ኣብ እዋን ሕርስን ዘጋጥም ምፍሳስ ደም ንምትካእ ዝዓለመ ከም ዝኾነ ኣባላት ሃገራዊ ማሕበር ለገስቲ ደም ኣቶ ያሲን ዓብደላን ኣቶ በረኸት ሃብተጽዮንን ገሊጾም ደም ዝለገሱ መንእስያት ኣብ ዝሃቦ ሪቶ ኣብዚ ንሳልስቲ ኣብ ሰዋ ዝተኣንገደ ፌስቲቫል መንእስያት ህይወት ዜጋታት ንምድሓን ደም ምልጋሶም ሕጉሳት ምዃኖም ብምጥቃስ ንዕላማቲ ሃገራዊ ምትእኻብ ዘነጽር ከም ዝኾነ ኣብሪሆም መንእሰይ መሪሕ መቐይሮ ብዝብል ቴማ ብዓርቢ 15 ሓምለ ዝተኸፍተ ሻውዓይ ሃገራዊ ፌስቲቫል መንእስያት ሎሚ ኣማሲኡ ተዛዚሙሎ ቤት ትምህርቲ ሙዚቃ ኣስመራ ብሸውዓተ ዓይነታት መሳርሒ ሙዚቃ ዘምሃረቶም 19 ተምሃሮ ትማሊ 16 ሓምለ ብዲፕሎማን ሰርቲፊኬትን ኣመሪቓ እቲ ትምህርቲ ብግብርን ክልል ሓሳብን ዝተዋህቡ ኮይኑ እቶም ብደረጃ ዲፕሎማ ዝተመረቑ 4 ተምሃሮ ናይ 5 ዓመታት ትምህርቲ ዝተኸታተሉ ክኾኑ ከለዉ ብደረጃ ሰርቲፊኬት ዝተመረቑ ድማ 15 ናይ 9 ኣዋርሕ ስልጠና ዝቐሰሙ እዮም ኣብ ኣዳራሽ ሲነማ ማዓስከር ደንደን ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ዳይሬክተር ቤት ትምህርቲ ኣቶ ኤልያስ ወልደ ገብርኤል ቀንዲ ዕላማታ ቤት ትምህርቲ ብቑዓት መንእስያት ሙዚቀኛታት ብምፍራይ ስነ ጥበብ ሃገር ንምድንፋዕ ምዃኑ ጠቒሱ ሙዚቃ ካብ ድሌት ናብ ሙያ ንምስግጋሩ ኣብ ሃገራዊ ናይ ትምህርቲ መደብ ንምእታው ይስራሕሉ ከም ዘሎ ሕፅረታት መሳርሒ ሙዚቃ ንምፍታሕን ዓቕሚ ተምሃሮ ንምጉልባትን ድማ ምስ መሻርክቲ ብምውሃድ ሓደስቲ መደባት ተሓንጢጡ ምህላው ኣረድዮም ሙዚቃ ከም ኩሎም ዓውድታት ትምህርቲ ምክትታልን ጻዕርን ዝሓትት ፍልጠት ምዃኑ ዝገለጸ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ምምሕዳር ባህላዊ ጉዳያት ኣቶ ወልደስላሴ ዕቁባዝጊ ቤት ትምህርቲ ሙዚቃ ኣስመራ ብውሱን ዓቕማ ኣብ ምፍራይ ሙዚቀኛታት መንእስያት ዘይነዓቕ ኣበርክቶ ትገብር ከም ዘላ ኣነጺሮም ብ1994 ዝጀመረት ቤት ትምህርቲ ሙዚቃ ኣስመራ ዛጊት ልዕሊ 800 መንእስያት ከም ዘመረቐት ሰነዳታ የመልክቶም سلام زي خبركم تعزبتي نلوم سنبت مشت زي تدالو علتاو زينا سبورت انهم تور دو فرانس كلتا شحن 16 لومي كاب بورغ ان بريست بغيسو اب كلاوز بستزازمه 159 كيلومتر ودر كاتيلو نيروم نايلوم مدرخ حنتي كاب زحصرا مدرخات اب نايلوم عمل تور دو فرانس كوانت خنت ببزحي زحقفتو عقبت ودرات جناب قداماي درجات سرام أبزا مدرخ زي حانتي زل على درجة كلته قداماي درجة حانتي ناي كالاي درجة كلته ناي سالساي درجة بدمر شدوشة ترر تعقبتات زكاتت بمنبارم ناي عقبت تقرادمتي بحفشة بفلاي ما اتم نبيج عماليا زورا دورو تقرادمتي بقعتهم زرقي لا مدرخ كتكون مخانا باقو استفلت انا غرين يروم ولدر كاب استجمر لوغيزيات حيزون بزحات تقرادمت نتو ولدر بعوت نفصام نقدميت كور ور جميرم كموصيت ناي زرما استات 30 تقرادمتي اب قدامي تجوجل خوينم عقبتات محكوارته تحزوم عقبت مديابن مورادن زبزح مدرخ زورادر زنبرو تقرادمتي اب كل قلت فحفح كبلو غزي وسدلومن كموصيت ناي زرما اب قدامي تجوجل زنبرو تقرادمتي اب حدا وان كساب 4 اشتو جوجلات كمسرتو خيلهم يوم اذا خنتات زي اب قدميت اب زغاطملو اب دحريت عباي جوجل مولو بمولو اب انغد عكلب استانيا ودي قنيرام اب زحلف مدرخات كلب سكاي نخلو تودرات تعبلو لو كانت نبرت اب نايلوم مدرخ زبزح حلفنت عباي جوجل تقبلهم نتقرادمت سكاي بب حدا زرغفو كن تقرادمت استانيا اب قدمي زنبر 4 جوجلات حنسابي كبا حنساب دما يفنطح
ተሓብ ዝነበራሉ ማይካ ናይ ቲንኮፍን ዘካሪ ናይ ካቱሻን ቀዳሚት ጉጅለ አቆሙም ብድሕሪኦም ድማ ፓንታኖ ናይ አያም ሳይክሊንግ አላ ፊሊፕ ናይ ኤቲክስ ኩዊክ ስቴፕ ካልእቲ ጉጅለ ከቆሙ ክኢሎም እዘን ክልተ ጉጅለታት ድሕሪ ነዊሕ ቃልሲ ኣብ ዝተኣከባሉ እዋን ማይካን ፓንታኖን እንደገና ናይ በይኖም ቀዳሚት ጉጅለ አቆሙም ኣብ ድሕሪ አባይ ጉጅለ ብተቀዳድምቲ ኣስታናና ተቀለሰት ዓቀበታት ኣብ ትሰትየሉ ዝነበረት እዋን ማይካን ፓንታኖ ኣብ ቅድሚት ሓያል ቃልሲ የካይዱ ነበሩ ኣብ ናይ መወዳእታ ዓቀበት ማይካን ፓንታኖ ገዲፎ ክዕዘር ክኢሉ እኳ እንተነበረ ኣብ ቁልቁለታት ግን ፓንታኖ ብዘገርም ብቕዓት ንማይካርከቦም ኣብ ድሕሪ ዝነበረት አባይ ጉጅለ ኣብታ ናይ መወዳእታ ዓቀበት ናብ እንግዳ ዓስካያ ተመሊሳ እቶም ዓበይቲ ዝበሃሉ ተቀዳድምቲ ድማ ንናኣሽቱ ናይ ምሉቕ ፈተነታት እናተኸታተሉ ብሓንሳብ ደይቦም ቁልቁለት ኣብ ዝሓዝሉ ማይካን ፓንታኖ ናብ ቅጽበታዊ ውድድር በፂሖም ኮሎምቢያዊ ፓንታኖ ናይ አያም ሳይክሊንግ ድማ ቀዳማይ ዓወት ሃገሩ ኣብ ናይ ሎም ዓመት ቱር ደ ፍራንስ ከመዝግብ ክኢሎም ካልኣይ ራፋኤል ማይካ ናይ ቲንኮፍ ክኸውን እንከሎ ብድሕሪኦም ድሕሪ 6 ካልኢት ሕንጻጽ ካብ ዝረገጹ ክልተ ተቀዳድምቲ ድማ አሌክስ ቬሉምሬዝ ሳልሳይ ደረጃ ሒዞም ናይ ግዜ ተወዳደርቲ ዳርጋ ብሓንሳብ ተጠርኒፎም 3 ደቂቕን 7 ካልኢት እንዲሕሮም እዮም ኣብ መፈጸምታ በፂሖም ኣብዛ ናይ ሎም መድረኽ ዳንኤል ተክለ ሃይማኖት 21 ደቂቕን 53 ካልኢት እንዲሕሩ መበል 80 ደረጃ ክሕዝ እንከሎ ናትናኤል ብርሃነ ድማ ምስ ዳሕሪዊቱ ጉጅለ ውድድሩ ዛዚሙሎም ክሳብ ሎሚ ተኻይዱ ኣብ ዘሎ ውድድር እንግሊዛዊ ክሪስ ፍሩም ካብ ክለብ ስካይ ብ68 ሰዓት 14 ደቂቕን 36 ካልኢትን ነዚ ውድድር ይመርሐሎም ብድሕሪኡ ዘለዉ ተቀዳድምቲ ድማ ቦኬሞሌማ ናይ ትሬክስ ጋፍሬዶ 1 ደቂቕን 47 ካልኢት እንዲሕሩ ካልኣይ አዳም የትስ ናይ ኦሪካ ባይክ ኤክስቼንጅ 2 ደቂቕን 45 ካልኢት እንዲሕሩ ሳልሳይ ቀንዲ መወዳደርቲ ፍሩም ክኸውን ትፅቢት ዝተገብረሉ ናሮ ኪንታና ናይ ሙቪ ስታር ድማ 2 ደቂቕን 59 ካልኢት እንዲሕሩ ኣብ 4ይ ደረጃ ይርከቦም ኣብ ናይ ነጥቢ ውድድራት ፔተር ሳጋን ገና መራሒ ዘሎም ሳጋን ብ340 ነጥቢ ነታ ቀጠልያ ማልያ ክወድያ እንከሎ ብድሕሪኡ ተሰሪዖም ዘለዉ ድማ ማርክ ካቫንዲሽ 278 ነጥቢ ማርሰል ኪተል ድማ 228 ነጥቢ ያዋህሊሎም ኣለዉ ኣብ ናይ ዓቕበት ውድድራት እቲ ኣብ ናይ ሎም መድረኽ ብሉጽ ብቕዓት ብምንጽብራቕ ካልኣይ ደረጃ ዝሓዘ ራፋኤል ማይካ መራሒ ብምዃን ነታ ቀያሕን ጻዕዳ ነጠብጣብያዊት ማልያ ለቢስዋ ኣብ ናይ መንእስያት ድማ አዳሜትስ ገና ጻዕዳ ማልያ ኣይተመንጠለን ክቡራት ተዓዘብቲ ቱር ደ ፍራንስ 2016 ጽባሕ ብናይ መበል 16 መድረኽ ውድድር ክቕጽል እዮም ኣብዚ ናይ ጽባሕ ውድድር ተቀዳድምቲ ካብ ሞሬስ ኤን ሞንታኝ ተበጊሶም ኣብ በርን ዝዛዘም ናይ 209 ኪሎ ሜትር ውድድር ከካይዱ እዮም